عسلامة سيدة لونيسي. باش نقدمك كمرأة سياسية كنت زادة توا في البرلمان، وكنت على رأس وزارة التشغيل والتكوين المهني، وكنت زادة سكرتير ديتا شارجي دو لونتربرونيا. سيدة كي حكينا مع البنات الكل ديما فما السؤال الاول اللي نسالوه هو السؤال على لو ديكليك والا لا بريز دو كونسيونس دو فوتر فيمينيزم. خاطر نبداو نناصروا حقوق النساء Mhm. ولا ساعات نبداو ما نناصروش، mais en tout cas à un certain moment de notre vie et en fonction de nos différents vécus تجي لحظة اللي نقولوا فيها جو سوي فيمينيست. انت كيفاش اول مرة قلت Mhm. جو سوي فيمينيست et dans quel contexte؟ يظهر لي الشيء هذايا إذا معناتها البيئة الأولية أو الأولى معناتها اللي بالحق تعلمت فيها ونجمت أنا ناخذ البوزيشنمون هذايا ونقول بكل أريحية اللي أنا ننتمي معناتها لأي إيفور أو أي موفمون اللي هو يدافع على حقوق المرأة في الدار. أنا نعتبر اللي أول مرة اللي بالحق ثبتت اللي دور المرأة حاجة مهمة، إني مكانة في المجتمع أو مكانة في الفضاء العمومي حاجة مهمة. هي أمي، هي المرأة اللي معناتها ربيتنا أنا وأختي وأخواتي الأولاد، واللي ديما ساعات باش نقراو على رواحنا، باش ناخذوا لي ديبلوم نتاعنا، باش نخدموا على رواحنا ونكونوا معناتها مستقلين اقتصاديا، وتكون عندنا شهريه باش حتى حد بيعمل علينا مزيه، ونكونوا فاعلين في المجتمع. المراه اللي كيما معناتها ضامنه حقوق وحريه لاخواتي الاولاد، ضامنه حقوق وحريه لينا احنا كبنات في وسط الدار، واللي هي داير في نفس الوقت كان عندها انتماء سياسي، كان عندها معناتها أنشطة سياسية. داير أنا أمي في معناتها 92 على خاطر تنتمي لحركة النهضة، كي هربت من البلاد بصغارها، شقت الحدود وحدها، ومعناتها هزت صغارها ومشيت التحقت على رجلها في فرنسا، وربت صغارها غاديكا وحدها في بلاد ما تعرفهاش، عاودت بنات حياتها من أول وجديد. غاديكا كان ديما ليا أنا مثال متاع امرأة عندها ثقة في روحها وتعتبر اللي عندها حقوق أو لازم تمارس الحقوق هذيا، وما هيش حالة عادية أنه حقوق المرأة ما يكونوش حقوق معناتها تحترم من طرف الدولة اللي هي موجودة فيها، وإلا من البيئة الاجتماعية اللي هي موجودة فيها. دونك جو crois que c'est à partir de là اللي قلت لروحي معناتها بكل وضوح كي جاتني الفرصة فكريا باش نعرف شنو هي الحركات النسوية، اش معناتها حقوق المرأة، علاش موقف سياسي انك تكون انت لصالح احترام حقوق المرأة، وعلاش كانت معركة وما كانتش حاجة طبيعية، وعلاش في عديد المجتمعات حاجة مرفوضة، وعلاش إلى حد اليوم مازال معناتها احنا مازلنا في حاجة لنضال أو لمناصرة هذه الحقوق، على خاطر مرة أخرى ما هيش حاجة للأسف الشديد طبيعية. دايوغ انا اخترتك انت وطلبت منك باش نحكيو اليوم على خاطر انت تقول اللي فوزيت فيمينيست. اما اليوم ما نعرفوش اسكي y a un seul ou plusieurs féminismes, et d'ailleurs c'est la question à laquelle on essaie de répondre مع بعضنا مع البنات الكل. انت شنو هي النسويه نتاعك؟ quel est votre féminisme, en quoi ça consiste؟ أنا كنت نقول بالأخص في الأعوام معناتها الأولى متاع النشاط السياسي متاعي، وبالأخص في 2014 كي أول مرة انتخبت لمجلس نواب الشعب، وكان مطلوب مني أني نكون عندي مواقف على الموضوع هذايا، وكنت في نفس الوقت نعمل في تيز دكتوراه متاعي à un moment où c'était très à la mode de parler de féminisme islamique. À un moment وين فما بعض الجامعات كما باريس، لو اتش اس اس، سوس بو باري، كلهم خرجوا دي بورس لي معناتها دراسة النسوية الإسلامية أو الفيمينيسم الإسلاميك. أوكسفورد زاد كيف جامعات أو des centres de recherche aux États-Unis كيف. Il y a eu beaucoup de production en langue anglaise على الموضوع هذايا، برشا باحثات بالأخص في الشرق اللي هما أصلهم من الأردن، أصلهم من مصر، أصلهم من إيران زاد كيف حاولوا أن يكون عندهم موقف أو أنه يكون فما دراسة لحركات نسوية اللي هي
تدعي أن المرجع متاعها هو مرجع ديني، أنه l'essence de l'égalité qu'elle revendique se trouve dans une référence religieuse. Après tout معناتها فكريا فما منهجية أنه إنسان يحاول يبني حوله هو un saut de référence ولا un ensemble de références اللي يخليه يقول راجل والمرأة لازم يكونوا عندهم نفس الحقوق ويكونوا سويين في المجتمع اللي هما موجودين فيه. كانت تجربة جديدة surtout à l'époque. نعاود نقول سي تري على مود وكانت حاجة مرتبطة برشا بالثورات في العالم العربي. Ça a toujours le vent en poupe. beaucoup moins je dirais الحقيقة خاطر فما برشا من الأشخاص أنا je suis à la fois objet et étude في الموضوع هذايا الحقيقة على خاطر أنا je me suis beaucoup intéressée dessus, j'ai essayé d'écrire un peu sur la question, de faire vraiment de la recherche, d'avoir anthropologique على الموضوع هذايا. علاش نقول beaucoup moins على خاطر à un moment donné كي تبدا انت et là c'est l'objet qui parle كي تبدا انت تناضل للدفاع على حقوق المراه وتدخل بالحق في العمق نتاع الموضوع هذا وتشوف شنو صاير في المجتمع او انك معناتها كنت مكلفه بمساله التشغيل كي تجي انت وتشوف اللي في بلادنا للاسف الشديد لا مساواه في النفاذ. Par exemple, hein, ça peut être une question qu'on peut considérer accessoire, mais هي مهمة جدا, اللي هي la possibilité de louer une maison quand on est une jeune femme pas mariée, جاية من جهة داخلية اللي تحب تسكن في المناطق وين فما الخدم مثلا. Or, en raison de la discrimination urbaine اللي موجودة في بلادنا هذايا غير ممكن. لا مساواة في النفاذ مثلا وسائل النقل. À partir du moment où une jeune femme doit rentrer chez elle avant 5 heures du soir, على ما تنجمش تاخذ المترو في الليل على خاطر سي dangereux physiquement pour elle, يخليها ما تنجمش تقدم في الكارير نتاعها كيما واحد ينجم يقعد في البيرو حتى ل7 و8 نتاع العشيه. سيدة سامحني باش نقص عليك, اما احنا باش نرجعوا من بعد للنسوية الإسلامية وباش نحكيوا عليها أكثر. أما جوست توا وانت تحكي لنا الحقوق الاقتصادية والاجتماعية, justement ce féminisme islamique وين علاش قلت بكريكا il a le vent en poupe, il a le vent en poupe بالنسبة لي أنا surtout chez une certaine gauche française. وانت vous êtes franco-tunisienne donc تصور اللي ماخذة شوية من l'approche هذيك et ça a le vent en poupe زادة بحكم اليوم la quatrième vague du féminisme et cette intersectionnalité qui légitime entre autres intersections justement le féminisme islamique. أما علاش باش نقف على هذا على خاطر اليوم أنا على الأقل ma propre constatation c'est que النسوية الإسلامية ماذا بها تقعد في الحقوق الاقتصادية والاجتماعية. d'ailleurs انتوما كحركة النهضة شفنا ديما un veto يتحط dès qu'on parle du genre. ملي تتقال كلمة النوع الاجتماعي نوليو نخافوا ولا خاطر باش نوليو نحكيو على la sexualité des femmes, les autres sexualités, باش نوليو نحكيو على un chamboulement des rôles sociaux, des constructions sociales qui régissent justement les sociétés et que le patriarcat en tant qu'institution veut garder justement pour maintenir et pour باش يداوم justement la mainmise sur les femmes et sur le féminin en général. donc اليوم الأهمية اللي تعطيوها للحقوق الاقتصادية والاجتماعية اللي هي مهمة ما تراهيش اللي هي تغطي على برشا حقوق أخرى اللي لازم نحكيو عليهم فرد وقت. يعني يظهر لي سؤال مقلوب على خاطر احنا تلهينا برشا مواضيع أخرى نسينا اللي فما حاجة أساسية اللي هما الحقوق الاجتماعية والاقتصادية. اليوم كان فكرة اللي هي فطرية معناتها انه في الاخر بني ادم والناس معناتها في المجتمع sont égaux اللي هي حاجة معناتها devrait être communément acceptée ما يلزمش يكون فما je dirais cette division politique vraiment sur une question qui me semble être du bon sens paysan qui est que les femmes ont des droits et ces droits-là devraient être respectés. Le fait اللي على خاطر احنا عمرنا ما نحكيو على الحقوق الاقتصادية والاجتماعية نتاع
نتاع النساء، خلينا الفكره هذه تكون فكره مرفوضه من اغلبيه المجتمع. انا نعتبر اللي كان نحبوا بالحق اليوم يكون فما اون اديزون بوبولير à ces questions là il faut parler de la vie des gens. la vie des gens اليوم انت كان باش تمشي في مناطق معناتها كيما تطاوين اللي توا في لاكتواليتي، تحب تمشي تشوف الوضعيه نتاع مثلا النفاذ الى الملكيه نتاع النساء، أتو ترى اللي ثقافيا في حديد العائلة صعيب برشا لمرأة أو لشابة كيفي أنا مثلا اللي هي باش تورث من عند بوها ولا من عند جدها قطعة من الأرض اللي elle pourrait la transformer en une exploitation agricole اللي تخرجها هي وخواتها من معناتها المعاناة الاقتصادية اللي يعانيوا بها في منطقة اللي ما فماش دو l'investissement public وما فماش معناتها جو dirais de grandes opportunités économiques. ما هيش حاجة جانبية، هذا اللي يخلي الناس تنجم تعيش. طونكونيي سيدة حكيت لي على النساء الفلاحات. احنا نعرفوا الحقيقة ما نستحضرش الأعداد، أما تقريبا 85% من اللي يخدموا في الفلاحة هما نساء. صحيح. أكثر يظهر لي أكثر حتى من 90%. أما كيف لو شيفر ما نفكروش بالضبط، أما يظهر لي 15% أكهاو ان توكا سي جوستومون هما اللي يملكوا الأراضي. المساواة في الميراث ما تنجمش تكون اليوم حاجة ما بين الحاجات، خاطر بالنسبة لنا ما هيش الحاجة الوحيدة للتمكين الاقتصادي للنساء، وانها النساء تكون ملكات للأراضي الفلاحية واللي دونك لا بروبريتي دو فاسون جينيرال، أرض فلاحية ولا دارها ولا ان بروجي. دونك ما تنجمش تكون ان دي ديسبوزيتيف اللي ينجموا يساهموا في التمكين الاقتصادي. نسأل فيك في السؤال هذا على خاطر انتم كحركة النهضة خرجت بيان وقتها لمجلس الشورى وقلتوا اللي فوزيت كونتر ليغاليتي دون ليغال، بدون أن يكون فما عمل ثقافي اللي يخلي النساء بالحق تنجم هي تتجرأ وتمشي تطلب الملكية متاعها أو تستخرج حتى الوثائق متاعها من الإدارة أو من المؤسسات العمومية، بدون أنه يكون فما عمل تربوي اللي هو بالحق باش يخلي النساء تنجم تملك. ما يظهر ليش اللي باش نوصلوا للتمكين الاقتصادي نتاع المرأة. نعاود نقول أنا من رأيي معناتها وهذا للتاريخ je pense que c'est important. On ne peut pas se positionner dans un débat sans voir les conditions dans lesquelles on était créé ce débat-là. Quelle Moussaouet Belmiras, ça a été une patate chaude envoyée par Béji Qaïd Sebsi, Allah yarhamou inarmou, à un moment où sa présidence battait de l'aile pour faire plaisir à la frange la plus à gauche de El Harakat de Souri et Fitouns, en tout cas ce qu'il en restait en 2017. Et là, je refuse de me positionner dans un débat dont les conditions ont été mises de cette façon-là. أن نقولوا إحنا اليوم حاجتنا باش نعدلوا قانون الميراث في تونس de façon générale. Vraiment tout le code des droits de succession نجبدوه نقولوا راه فما مشكلة نتاع تمليك في بلادنا وراه فما جزء كبير اللي هو حقهم معناتها من النساء ما ينجموش اليوم يستخرجوا وثائق اللي بعد ذلك باش يخليهم ينجموا ياخذوا قرض في البنكة ويخليهم ينجموا معناتها باش نقول لك معناتها au-delà de ça sauver leur vie à elles et la vie de leurs enfants. Je crois que نقعدوا نحكيو في حاجات جانبية. أنا ça me rappelle beaucoup la façon dont ce débat-là a été fait. الطريقة اللي احنا قاعدين نطلبوا من الناس انت tu es pour ou contre كانك tu es pour معناتها parce que c'est une question de principe سيدة. non c'est pas une question de principe. يظهر لي الطريقة اللي تعاملت أنا أو تسأل أو تكتب السؤال هذايا متاع أنت مع أو ضد المساواة في الميراث كسؤال محوري على أنت مع أو ضد حقوق المرأة. C'est une imposture intellectuelle vraiment. Et d'ailleurs juste pour peut-être donner une analogie على الموضوع هذايا يذكرني برشا في أيامات بن علي وين نعملوا في معناتها تظاهرات دولية لحقوق المرأة أو معناتها مناصرة حقوق المرأة، وفي نفس الوقت قاعدين نغتصبوا في الحبوسات في النساء معناتها أي سجين سياسي نستعملوا مرته باش معناتها نهينوه، أو أنه
نساء اللي هما محاميات او نساء اللي هما معناتها دي بروف يونيفرسيتير يتعنفوا على خاطر عندهم مواقف سياسيه اللي هي مختلفه على الموقف الرسمي نتاع السلطه. دونك encore une fois pour une fois سيدة أنا je vais me permettre باش الشخص معناها نعطي رايي شويه في اكثر من انتروتيان من لي زونتروتيان اللي عملناهم. حكيت اي جو تونو اني نسال البنات على جوستومون لا فيترين ديموكراتيك اللي كان وقتها يستعملها نظام بن علي وعلى l'institutionnalisation de la question des femmes par le politique dans un contexte international. وقت اللي بدا ينزل شويه على النظام il fallait qu'il redore son image. Alors, tu m'as c'est exactement la même méthodologie qu'a utilisée Béji Khalsib sur cette question-là. Non, justement, هذا كيفاش باش نقول لك كيفاه اللي بالنسبه لي انا باسكو فان كونت سامحني احنا بكريكا في ليكوليس جوست خليني نقول لك حكينا حتى على باريتي en 2011 في لي زيليكسيون ليجيسلاتيف اللي انا نعتبر اللي تنجم تقول لي بيجي قايد سبسي وقتها عمل لو بروجي دو لوا دون ان كالكول الكتوراليست ويظهر لي في السياسه سي ليجيتيم باش نعمل حاجه كيما هكا معناها سوف بيجي قايد سبسي quand il a voulu قانون دو برانسيب هي اللي بالنسبه لنا مهمه. pour le principe est-ce qu'on est pour l'égalité ou non tout simplement dans un autre contexte ou وقتها la configuration n'était pas la bonne du débat sur cette question-là. Comme je suis pour l'ouverture d'un débat théologique, vraiment, sur un certain nombre de questions. Mais dans un débat, on donne son opinion. Évidemment. Quel est le vôtre? Bien sûr. Et là, je suis pour l'ouverture du débat. Je n'ai pas d'opinion sur cette question-là. Et je suis pour qu'on réforme le droit des successions fétales pour que les gens puissent bénéficier de ce qui leur revient de droit. Est-ce que je suis contre que يكون فما مواطن تونسي اللي هو حسب العقيده نتاعو وحريته الشخصيه يملك بنته اكثر من ولده؟ حريته الشخصيه هذيك انا ما اتدخلش فيها. انا نعتبر الدوله الديمقراطيه والدوله العصريه والدوله اللي تحترم المواطنين نتاعها. وانا واحده من الناس عشت في عديد الدول وين معناتها كان فما حريه تتعطى اللي يحب يقري ولده بالعربي واللي يحب يقري ولده بالانجليزي واللي يحب يقري معناتها ولده بطريقه معينه. على الاقل بالنسبه لي ساتيان با دوبو. على الاقل بالنسبه لنا الدوله لازم تكون ضامنه للمساواه ومن بعد ليكسيبسيون سي لي بيرسون اللي مثلا تحب تورث ولدك وقت اكثر من بنتك. لا اون با ما نجمش ندبر فيك. اما الدوله خاطر احنا كي نحكيو على المساواه نقولوا المساواه devant la loi mais aussi dans la loi. Oui, et كي نحكيو على المساواه في القانون لازم الدوله تكون ضامنه المساواه. Je pense que là il faut revenir à ce qui est معناتها l'origine de ce qui existe في البلاد هذيا واللي برشا ناس تنكر فيه. وانا بالحق معناتها باش نسمي l'une pour moi des personnes qui a étudié peut-être le sujet avec le plus d'acuité, qui est Noura Borsali, et qui montre à quel point le CSP, النص القانوني هذا اللي هو promeut les droits, les libertés, etc. المرجع نتاعو مرجع نتاع الشرعية الإسلامية المالكية ou même pas d'ailleurs dans sa version la plus ouverte qui puisse exister. على خاطر فما توجهات أو مدارس فكرية إسلامية أخرى اللي كانت تتنجم على مواضيع معينة كي كونسيرن لي دروا لي ليبرتي كونسيرن الكود سيفيل لازم تكون متطورة برشا أكثر من اللي احنا اخترناه واللي اختاروا بورقيبة هو في 56 et qui explique l'état de fait dans lequel on est aujourd'hui. Je ne pense pas qu'il est à remettre en cause. Et le CSP? Bien sûr que si. Je pense. C'est mon avis. C'est mon avis. CSP مثلا أنا اللي الراجل هو رئيس العائلة. ليه؟ par conséquent المرأة مرؤوسة في العائلة. فهمت؟ Ça a été réformé. Ça a été réformé ça. مازال برشا حاجة. bien sûr. مازال المهر مثلا. Par exemple, mais il faudrait ouvrir des débats sur ça. Il faudrait ouvrir des débats sur ces questions-là, mais des débats apaisés. Il faudrait ouvrir des débats, il faudrait inviter. Les débats apaisés, on est d'accord. Mais c'est pas le cas aujourd'hui. On n'est absolument pas dans ce cas de figure-là aujourd'hui. Et je pense qu'on fait perdre beaucoup de temps à la société avec des hiwarat un peu, je dirais, un peu sophistes. احنا بكري كحكينا اللي قلنا ça rentre justement dans cette quatrième vague de féminisme, dans ce féminisme intersectionnel qui justement هو اللي il légitime le féminisme islamique comme toute autre intersection du féminisme et donc d'un autre volet d'une spécificité on va dire
De femmes. spécifique justement à certaines femmes. Mhm. نحكيو اليوم مثلا على الفيمينيزم ترانس، Mhm. على لي فام ترانسجونر اللي هما مجرمات راهو اليوم في تونس، بما انك تكون ترانس فام ولا اوم دايوغ، هذاك مجرم في القانون. انت شنو هي موقفك من هذا؟ معناها بالنسبه لك انت ناخذوا الانترسكسيون اللي تساعدنا، والا معناها اذا كانت حلينا على une intersection des spécificités de chacune et de chacun de nous, il faut vraiment que la liberté soit garantie pour toutes et tous. Moi, je pense qu'il y a une question liée est indiscutable, c'est de respecter l'intégrité des personnes de façon générale. Et à chaque fois qu'on pose la question sur que ce soit l'homosexualité, que ce soit la question trans, je pense qu'il y a il y a une réponse de fond, et là pour moi, qui est valable, et qui est une position à la fois personnelle, mais je crois que c'est la position qui est la plus en phase de ce qu'on veut tous de façon collective. C'est de respecter les droits de chacun et les libertés individuelles de chacun telles qu'elles sont énoncées dans la Constitution. Et ça sera toujours ma réponse sur cette question-là, véritablement. Et le respect de l'intégrité physique des personnes. Et là, je vais dire une chose, on me pose souvent la question du test anal. Et là, pour moi, le test anal, c'est une forme de torture. On est d'accord اللي هو فضيحه. Attends, le test anal في المعايير القانونية الدولية d'ailleurs حتى في تونس normalement هو il est en contradiction et je pense que quand le code de procédure pénale Inch'Allah sera réformé, ça sera des choses qui c'est un acte de torture. Le test anal, c'est ce qu'ils faisaient aux opposants politiques là, pour qu'on soit clair. Et je peux vous citer, je le ferai pas, mais j'ai lu des rapports de Human Rights Watch, ou des rapports de Amnesty International, des rapports des années 90, hein, qui mentionnent spécifiquement ce procédé-là comme étant un acte de torture qui était fait. حتى على viol médical. Mais évidemment. Et donc je crois que sur cette question-là, ma position, elle est claire, ça contrevient à la Constitution et liée à nos sur le respect de l'intégrité physique des uns et des autres et de Houdoud al-Dawla sur la façon dont elle interagit sur le corps des citoyens. اما اليوم سيدة ايمانك ودعمك للحريات الفرديه اسكي سانسكري هو زاد خاطر سمعناه برشا الكلمه هذيا في فصل ما بين لو بريفي et le public, والا بالنسبه لك انت الحريات الفرديه elles sont valables dans les deux sphères privée et publique. حتى شفنا حتى رئيس الجمهوريه مثلا وقت اللي حكى يقول لك vous êtes libre mais chez vous, كيما انت مثلا عبد عنده كرهبته تقول له سوقها اما في دارك كهو. Oui mais attends, vous êtes libre mais chez vous le rapport, le test anal c'est dans les commissariats de police. Donc encore une fois je dis et je répète, c'est très simple, le test anal est un acte de torture. Il n'y a pas trop de débat pour moi à avoir sur cette question-là. بعد الفاصل ما بين أنا ورئيس الجمهورية قيس سعيد. Il a dit d'accord, oui, Rachid Ghanouchi aussi a dit ça. Rachid Ghanouchi, il a écrit un livre entier avec Ravanello en 2016 où il a dit oui, il y a une séparation entre le privé et le public et normalement الدولة الديمقراطية تحمي المساواة في معناتها كل واحد يعمل اللي يحب في داره. Je pense que c'est une façon de dire qu'on ne veut pas voir de mobilisation politique des mouvements queer par exemple ou des mouvements LGBT. Mais je crois que c'est à la Constitution. Là aussi, Saïda, moi en tant que personne queer, je trouve queerphobe le fait de me, enfin entre guillemets, de me donner ma liberté parce que حتى حد ما باش يعطيها لي الحرية نتاعي معناها بالنسبة لي أنا على الأقل تعطيني الحرية نتاعي أما جوست في داري أكاهو. Ça fait partie de mon identité et je l'assume في داري وفي خدمتي وكنسوق في كرهبتي وقت اللي نحكي مع أصحابي. Donc pour moi ça peut être une jolie tergiversation voilà pour ratisser large باش ما نخسرش لا من هون لا من غادي. راضي الجماعه هذوما باش نقول لهم اسمع ما تخافوش على لا سفير بوبليك. لا سفير بوبليك اللي لو باترياركا الليتيروباترياركا يحب يحافظ عليها كاهم حاجه بالنسبه لي وجماعه الاخرين نقول لهم اسمع في دارك مانيش باش نعمل لكم حتى شيء. لي زاغريسيون قاعدين يصيروا في الديار. لي جون دو كيروان كانت تفكرهم توقفوا في ديارهم وحتى اذا كان باش توفى لي زاغريسيون في الديار مش هذيك كاو اللي حشنا بيه. لي زاغريسيون معناتها tu veux dire les contrôles.
les contrôles, les Ouais. arrestations, les homicides, les féminicides, donc Oui, oui, non, bien sûr, oui, ça voudrait dire, oui, vous pouvez taper votre femme chez vous tant que vous la tapez pas dehors. Aïe, voilà. aïe. Non, Donc, mais encore une fois, Martha, sur la question du test anal, je dis et je répète, c'est un acte de torture. Pour moi, c'est clair. Martha, il n'y a pas trop à discuter sur cette question-là pour moi. Sur la question de la pluralité des féminismes, ça se discute. Je pense que c'est un débat qui est à l'état embryonnaire, moi, ta fille, fille Tunis, mais ça se discute. باهي. سيدة، ديما في الآخر نوفيو بأن نحبكم تعطيونا حاجة نقراوها. Mhm. انتي شنية تعطينا، شنية تقترح علينا؟ Moi, une des vraiment féministes qui m'inspire le plus et qui, elle est dans cette, comment dirais-je, elle est dans cette réconciliation vraiment entre le féminisme et la société et l'intégration du féminisme dans la société, c'est Mona Chollet. Et notamment, elle a son tout premier livre que j'ai lu, je l'ai lu l'année du bac, voilà, ma première année de fac. C'est ma petite sœur qui me l'avait fait découvrir, qui s'appelle Beauté fatale, qui est incroyable, Marnata, qui montre à quel point est-ce que nos corps sont usés, agressés, utilisés, objectivisés euh, pour l'argent, tout simplement. Et ensuite, le deuxième livre que je suis en train de lire en ce moment, je suis en train de le finir, qui est Sorcière, son dernier bouquin, et qui montre à chaque fois, et je pense que بالحق في تونس في الساحة السياسية حتى la façon dont on réagit par rapport à Sami Habou, par rapport à Mahsel Abidi, par rapport à Abir Moussi, la façon dont on en fait des monstres. Et là, j'ai mes propres avis. J'ai pas trop C'est de. normal. Voilà, comment dirais-je, politiquement, je suis différente. Mais à chaque fois, ça m'impressionne la façon dont à chaque fois qu'il y en a une qui prend qui prend la parole dans l'espace, qui veut être visible, en fait, on en fait une folle, une folle. Merci beaucoup سيدة. Aïcha. عايشك.